سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبزعكم كبرات تخاتلتنا نلومي حموش تقومبت كلتشان 26 زدنا لكم زيناتات سعيبو قربي وفلماقن أرستاتو إرتراوين علتاوي زر أزلون هرواقاتات أي كألنا ينكبلو قليتهم ولك بهاقن دريت الحوحات أب مفراس سرعات بلتقنا يرقاقات كتبل ويزولو كيريا إبراهيم قليتا قبائي بايتو تقراي دكتور دبرتين قبر ميكائيل بريزيدنت يتخلل غيرو شيمو سودان أب إثيوبيا زركب أمباسادر تسحب بايتو وصايت صوماليا نعسرتو قنبت تسويعي زلو أخيبات نبتانا خمزلو وقليتو دبوب سودان أورها تحساس مرجان مكيال تسبيب عدل كمزلو تقليتو كينيان تنزانيان ناي حادة نتبع 5 بليون دولار زبط حسب مع تفراري من أب إثيوبيا زركوب إرتراويان سدتنياتات زركبوهم نبرتي أب تهاجر زر أزلو العل نهر واقاتات العقمهم يخونهم كمزلون إريسات قليتهم أب إثيوبيا دهر خوينات مأخلاي مبرق مولعون واقان دالي خلت جيزي خوصق كله أب واقاتات هالختن أقعوتن العل وساطير إب مهلاو معالتاوهي وتم كمزيت ألوهم أتوم من إريسات حبريتا زهابو زيقاتات أغنزيبهم كبرات تقاتلتنا بزعبا هلو كنتات النهر واقاتات زملكات أب زغت الفنواتاتنا حزنا لكم كلمة مخاننا غنحبر نفتو نبر أبال حوحات ويزولو كيريا إبراهيم مسحرة ميديا أبز قبل توتاني حيث ودب حوحات سلطان جزاوي منقست تقراي أبكعي بمبال المخيناتنا بزنبرة وزوف بايتو تخلل المملاس زوصنا وسامة وزوف كينات المملاس زعلم قوس مخانو قليتا حوحات أب حلوفة كينات نزفت أمام بدلات سعيبو كاب زمت كبير تحتات النتن نمهدام والقوي بهاقن دليتن تودب زرقاقت سرعات بلتقلنا خفرس نقول يزب الأمنة بمهلاوئيو أواج كينات زويزلو زبلت ويزلو كيريا بوغان سرعات بلتقلنا ون انتخونا قد قالنت سرعات وحس زخون نحوحات بمتفاء يزبل جاف زرقاقت تمساسالي تلقيت كمزلو حبيرا هذي نايزم أكلات زياتهم حلونا كرقاقت انتحر خيلو زخيل دليتهم بحكم من خرجات الزخل سرعة بلسقنا نتفرسيو بلسقنا ون بتمساسالي تي فيدرال سرعة حيزو الله حيلي تي سلطان حيزو الله حيلو مولو تايسمو يلا سلازي زياتهم كو قدو يزدالي كلتي أمن من تايو نخبرو من سلطان حدا سلازخون نايت حدا خلونا أفتني حدا مقابري زرقاقة زي كلتي أم زم تفعلمتي حيلتات ناي متففاق بوليتيكا يزولو حدا كاز يكون زلون حزب تقراي تحارقن بمنتاي يقولت بنايدن حزب تقراي يقولون سويل وزف بيت مخرخ يكون زملس زلس وزف طورنت يزملس زلون بزيناتاتهم دليت استفرم ناي سلام وعلي نسو تسريزو حزت توظيفو زنوار طورنت نسو يزملس زلون إزوم نقولك سلطانو من كبرو من زيج ناقو خلت حيلتات بوليتيكا نمتففا يزلوهم كتبل زغلصت بوليتيكانيا كيريا اتزحزن قطباوي محبراون بوليتيكاون عقم تግራይ تهاسيو ابزلولو اوان داغماي بدم منسيات تግራይ كطالعو زخدو زلو منغدي النقيفا النسا وسخا ግጭታት بحيل طلحكا بمئلاي بطببن اب طربيزا حسابن كفتح مغبار اتتخاله بتوساخي نحدش ولدو عدل بمهابن تحتاتنت مرغغاصنا تخاله ودب حواحات غنا وزف اواج كينات كملس يزغبر زلو ختبل التحساسيبا ناب سرحو 5 ملسز أوجه قبائي بايتو تقراي لو محموش تقومبت كلتشان 26 أب زكايلو شالشاي زمن شالشاي سرع قبائي دكتور دبرتين قبر ميكائيل بريزيدنت ويزارو كيروس حقوس أفو قبائي ويزارو محرات برهدما مكتل أفو قبائي كخونو خم زمرت مع كنزينا تقراي أكاليحن سبب سلطان حواحات نتي أمانغو منقسي إثيوبيان حواحات أب كلتشان 20 كتن سبت حسم مع بريتوريا السعيبو تونزيفو زيصان حبيت مغرب منقسي تقراي منقسي إثيوبيا سلازفرسو ناب سرع سرحهم كملسو خمز وسون يوم زمقتو أفوق بقى دحر مسيام أجندات تعلت بملو جمس إذا تبايتو نزحلفو 3 عامات تونزيفو زيصان حبيت مغرب منقسي تقراي سرحو نخجمر أب زقرب أمام زتيو بأبزح دمسي أصليقو أصعبو دما بأبو منبر حوحات دكتور دبرتين قبر ميكائيل زقرب تصابا فتات مع سمم مع بريتوريان هلو كنتات سمعو بمزتاي ملو جمسي أصليقو اتوم استمرتو اكالات اب تግራይ دحر ግጭት اب ዘሎ እዋን ተካላዊ ዳግመ ህንጸትን محدራን መቅጻል ቃልአትዮም اب ክልል ትግራይ ዝረአ ዘሎ ፖለቲካውን ጸጥታውን ምዕባለታትን ናብ ደማዊ ዓውደ ኩናት ከእቱ ከም ዝኽእል ዝተፈላለዩ ምሁራትን ተንተንትን ይገልጹ
بوغن سرعات هجدفن دقفتون يخونو حدا تنتنت بوليتيكا إثيوبيان بزي أب تግራይን ኤርትራን ዝግበር ዘሎ ጽምዶን ካልእን ተበጊሱ ኩናት ኣይህልውን ይኽብሉ ይምጉቱ በአንጻሩ ድማ ብዙሓት ተጋሩ ኤርትራውያን ይኹኑ ኢትዮጵያውያን በስርዓት ብልጽግና ትመራሕ ኢትዮጵያ ምስ ዘሎ ድልዱል መሰረት ዘይብሉ ስርዓትን ድኹም ዓቕሚ ቁጠባን ኩናት ከይተኸፍት ኣትሪሮም እናሻዕ ክምሕፀኑ ከም ዝስምዑ ጸብጻባት የመልክቱ ሱዳን ንኢትዮጵያ ኣብ ልዕሊ ኣህጉራዊ መዕረፎ ነፈርቲ ካርቱምን ካልኦት መሳለጥያታትን ብዘጋጠመ ተኸታታሊ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ድሕሪ ምኽሳሳ ኣብ ኢትዮጵያ ዝርከብ ኣምባሳደራ ፀዊዓቶ ከም ዘላ ጸብጻባት የመላኽቱ ኣምባሳደር ሱዳን ኣብ ኢትዮጵያን ቀዋሚ ወኪል ሱዳን ኣብ ሕብረት ኣፍሪቃን ሎሚ ሰሉስ 5 ጉንበት ናብታ ሃገር ክምለስ ትፅቢት ከም ዝግበር ጸብጻብ ሱዳን ሆራይዘን ይሕብር እቲ ጻውዒት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሲቪላዊ መሳለጥያታት ሱዳን ኣብ ዝተፈጸመ መጥቃዕቲ ብግልጺ ተሳትፎ ምግባራ ስዒቡ ዝተወሰነ ውሳነ ምዃኑ ይግለጽ ኣብ ስጉምቲ መስርሕ ምስሓብ ኣምባሳደራት ምቁራጽ ዲፕሎማስያዊ ዝምድናታት ክልቲአን ሃገራት ዘመላኽት ምዃኑ ተንተንቲ ፖለቲካ ይገልጹ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሱዳን ሞኺ አልዲን ሳሌም ሎሚ ሰሉስ 5 ጉንበት ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ኣምባሳደር ንምምኽኻር ክጽዋዕ ምዃኑን ሃገሩ ምስ ኢትዮጵያ ናብ ቁሉዕ ግጭት ንምእታው ድልውቲ ምዃናን ገሊጹ እተን ትማሊ 4 ጉንበት ንመሳለጥያታት ሱዳን ዘጥቃዓ ሰብ ኣልቦ ነፈርቲ ካብ መዕርፎ ነፈርቲ ባህር ዳር ኢትዮጵያ ከም ዝተበገሳ እቲ ሚኒስተር ገሊጹ እነሱ ወሲኹ ነቲ ዓመፅ ዝበለቶ መጥቃዕቲ ሃገሩ ምላሽ ክትበሉ ሓጋዊ መሰል ከም ዘለዋ ሓቢሩ ኣብ ልዕሊ ዝኾነት ሃገር ምጥቃዕ ክነበግስ ኣይንደልን ኢና ንዘጥቃዓና ግን ምላሽ ክወሃቦ እዩ ክብል ኣጠንቂቑ ቤት መኽሪ መጻኢት ሶማልያ ፕሬዚደንት ሶማልያ ሐሰን ሼኽ ማሕሙድ ዘቕረቦ ኣኼባ ምምኽኻር ጥርጣረ ከም ዘለዎ ብምግላጽ ክሳብ ሕጂ ክሳተፉ ድዮም ኣይክሳተፉን ከም ዘይወሰነ ይገልጽ ኣባል ባይቶ ነበር ዓብዱራሕማን ዲሄረ ብስም ተቃዋምቲ ጉጅለ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ቤት መኽሪ ገና ነቲ ዕድመ ይግምግሞ ከም ዘሎ ኣብቲ ናይ መወዳእታ መርገጺ ከም ዘይበጽሐን ገሊጹ ሐሰን ሼኽ ማሕሙድ ዕድመ ሰዲዱሎ ዝበለ ዓብዱራሕማን ከመይ ጌርና ክንምልሶ ንሓስብ ኣለና ክብል ገሊጹ ቅንዕና ከም ዘይብሉን ካልእ ዕላማ ክህልዎ ከም ዝኽእልን ንኣምን ኢና ዝበለ ዓብዱራሕማን እንተኾነ ግን ክሳብ ሕጂ ኣብቲ ናይ መወዳእታ ውሳነ ኣይበጽሕናን ኢሉ ፕሬዚደንት ሐሰን ሼኽ ማሕሙድ ኣብ ዝቐረበ እዋን ንቤት መኽሪ መጻኢት ሶማልያ ኣብቲ ዕለት 10 ጉንበት ኣብ መቐልሾ ክካየድ ተመዲቡ ዘሎ ላዕለዋይ ኣኼባ ክሳተፍ ዓዲምዎ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ እቲ ቀሪቡ ዘሎ ሓሳብ ዘተ ካብ ኣህጉራውያን መሻርክቲ ደገፍ ረኺቡሎ እዚ ምዕባለታት ቅድሚ ዕድመ ስልጣን እቲ ፕሬዚደንት ብ15 ጉንበት ምዝዛሙ ፖለቲካዊ ወጥሪ እናወሰኸ ኣብ ዝኸለሉ ዘሎ እዋን ይረአ ከም ዘሎ እቲ ጸብጻብ የመልክት ላዕለዋይ ዲፕሎማት ሕብረት ኤውሮፓ ኣብ ደቡብ ሱዳን ህልው ፖለቲካዊ ጸጥታውን ቴክኒካውን ኩነታት ክቕየር እንተዘይክኢሉ ነቲ ንነዊሕ እዋን ዝተጸበናዮ ምርጫ ኣብ ወርሒ ታሕሳስ ናይዚ ዓመት ክካየድ ከም ዘይክእል ኣጠንቂቑ ሓላፊ ልኡኽ ሕብረት ኤውሮፓ ኣብ ደቡብ ሱዳን ቴሌ ኢነርሰን ኣብዚ እዋን እዚ ኣብ ባይታ ዘሎ ኩነታት ተኣማንነት ዘለዎ ምርጫ ክካየድ ከም ዘይፈቅድ ብምግላጽ ውሕስነት ዘይምህላው ስእነት ፖለቲካዊ ምርድዳእን እኹል ምድላዋት ዘይምህላው ከም ዝገለጸ ጸብጻብ ሬድዮ ተማዙጅ ይሕብር ኢነርሰን ብዕለት 4 ጉንበት ኣብ ጁባ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ልክዕ ከምዚ ሕጂ ዘሎ ኩነታት እንተቐጺሉ ምርጫ ክካየድ ኣይክእልን እዩ ኢሉ ብዓይኒ ቴክኒክ ምድላዋት ብቕልጡፍ እንተዘይተጀሚሩ ኣብ ወርሒ ታሕሳስ ምርጫ ክካየድ ኣይክእልን እዩ ንሱ ወሲኹ ኣብ ገለ ክፋልታ ሃገር ዝካየድ ዘሎ ግጭት ሃገር ለኸ ምርጫ ንምክያድ ዓብዪ ዕንቅፋት ምዃኑ ኣመልኪቱ ኣብ ግዝኣታት ጆንጉለይን ላዕለዋይ ኒል ሓዊሱ ኣብ ካልኦት ከባቢታት ዝረአ ዘሎ ግጭትን ዘይምርግጋእን ኣሰካፊ ከም ዝገብሮ ይገልጽ እቲ ልኡኽ ሕብረት ኤውሮፓ ብተወሳኺ ነቲ ህልው ፖለቲካዊ ሃዋህው ብምንቃፍ ተኣማንነት ዘለዎ ምርጫ ንምክያድ ንኹሉ ዝሓቆፈ ዘተ ኣገዳሲ ምዃኑ ኣስሚሩሉ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶን መዘኑ ፕሬዚደንት ታንዛንያ ወይዘሮ ሳሚያ ሱሉሕ ሐሰንን ኣብ ዳር ሰላም ኣብ ዝተኻየደ መድረኽ ንግዲ ታንዛንያ ኬንያ 8 ክልተኣዊ ስምምዓት ብምፍራም ሓድሽ ንግዲ ኣስታት $1 ቢልዮን ከምኡ'ውን ሓድሽ ትግረ ደባዊ ወፍሪ ኣስታት $5 ሚልዮን ውዕል ከም ዝተፈራረሙ ጸብጻብ ቲኣርቲ ይሕብር ሩቶ ንልዕሊ 300 መራሕቲ ንግድን ወከልቲ ብሕታውያን ጽላትን ኣብ ዝሃቦ መግለጺ ክልቲአን ሃገራት ክሳዕ 30 ሰነ 2026 ካብ ታሪፍ ወጻኢ ዝኾኑ ዕንቅፋታት ከም ዝኣልያ ገሊጹ ክልቲአን ሃገራት ኣብ መዳይ ጸዓት ሕርሻ ልምዓት መጓዓዝያ ባቡርን ምትሕብባር ባሕርን ካልኦት ዝሽፍኑ ስምምዓት እውን ከም ዝተፈራረማ እቲ ሓበሬታ የረድእ
إذن كل هاجرات زحيلة صمدو نقدي مبرق أفريقيا زفترة خوينا أب 2025 كل تأويل نقدي شو من 263 مليون دولار كم زبطحن زد ما درجة 400 كاب نقدي وشت محبرسب مبرق أفريقيا كم زحز تصابات يجنزبو كبرات تقاتلتي نلومز بلنا يوم زيناتاتنا زوم كتكاتلوهم زتناحكم يمسلون يرام صباح بقال زيناتاتنا خساب نراقب سسرنا يو نمني لكم